الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون الحمد لله ثم الحمد لله كيكا ميميا من كانوا مودو الله رب العزة يتيجوا بكباري الله سميع حسوين كنورو گو تمانو ميا صلى الله عليه وسلم يا امت اچھنے الله سميع حفانزين پي گئرے دين تسد ہے ما بے اللون تيا ميميا تي دين تي اسلام تاغنا گو الله سميع حسنورو گو چھنين گئتا پتما اوزوں چنو فتوارے آیت تو ما الله سميع کا با امیشی لے گو هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله الله سمع با اميشي لسو يينه الله سراره تو اشين کو کھوڑے اری اشين ميا ها سو يين ميمي يي نبي ري کو ميمي يي نبي تمان دوري کو ر الله سمع ها هدايت نے سمم نے تادنا کو پی دی نے نو پائی ما الله سمع کا سی لوت کھے دے تو نو ما الله سمع با اميشي دے ودين الحق اللي يظهره على الدين كله اري سمم نے تادنا کو سی لو یوں نے مکاو الله سمع کا با اميشي لے لے اری تادنا کو اچھا تادنا ری اچھا باداری آلوں یہ اپو ما لوامو مو یاشی دیا اتو اللہ سمیہ کا سیلو لائے دا بہت کیوں ہی نہ بالے دگا با لوں ما تادنا لوامو یسو اسلام بے چھیا میں اللہ سمیہ کہنو میں قرآن ما با امیشی لے چلے لیو ذہی رہو علی الدین کلی کہنے تادنا ری آلوں یہ اپو ما دی تادنا گا پولوی نیا میں سو اڈے بے بالے لوامو نیا دی تاغنائے آنا ہاں نیاؤنیا ولو کریح المشرکون اللہ سمیہ صلی اللہ علیہ وسلم ایسی لے ایری مشرک کی مکہی پا دینے ایری مشرک کی مکہی پا دینے مکہی لو لے باہمہ مبشی بھو دینے دی تاغنا لوامو یا میں کمیا تاغنا لوامو آن لو ینو اسلامی سنکے میں بے باد آگا ما چاہی مامو دارو قسم کے انگی آلے ملو سنسین لے بے بالے مشرک کی مکہی پا دینے دی تاغنا لوامو یا میں ایلی لو تاغنا گو پیدی رو ما تمانو میں صلی اللہ علیہ وسلم گو سیلو لائی دے بدوا لے اللہ رب العزت تھا کی میں اسی رو آیت کو ایام بے ویو سائی پی دو چی لیلا میں سے چنو رو دو یادی دیگنی چنو پیو جنے ادیجا گاؤں لیا بالے سے اتوی ما شی گئی ہیں دی چنو رو یہ اتوی نے ما شی گئی اتوی ہیں دی چنو رو ممار زمالے پھبورے بالے تو یہ چھون دو وین پلوی نو بالے داؤں یا اسان دو چی اور دیلو میو داؤں یا اساؤں میں دے چیرے میں تو یہ چھونڈا رہے ورنبلوی دے یہ تو یہ چھومو گو پھوپیا لائی ماں گالے سن منے دین گا بالے سن منے اسلام گا بالے لوری تی دو اور کیوں ہی نہ بالے سے اسلام نے نامے تب دی کمیا عبد الرحمن تل لائی تائی مسلم اپشے بھو کمیا عبداللہ تل لائی تائی کمیا مسلم اپشے بھو ای مسلمانی ای چھینی باشیا میں ارا مسیح مچھین تھی کمیا چائی کے ای چھون دھابا دی کمیا سمانے مسلمان مچھی بھو ایش اتوین یہاں دوری گو اللہ سمیہ کا کہنو میں قرآن مالے اتوین دیں اچھین دیں امیشی دے ایش اتوین یہاں دوری گو کمیا چنو امیات گو پاوٹے زگلوں نے پیو ہیں بالو پیو لے منافق بالو پیو لے منافق کمیا تی دے چنو لے تی دے لوی کھانا کو ما اتوین بائیں یوگا ری تھے اتوین بائیں یوگا پوسو اتنے مائن ہوگا اناری اپورے بلاو بیچی مارے اناری پاو بازی کھمیاں سیکو آرالوے دہمے اتنے مائن ہوگا رہی چھتے نلو ہوگا رو اتے کی رو بلاو پھے سیری تھونٹاو نی بازی کو آرہ کھت سی جو ہوگا اتنے ماشی دے کو آرہ کھت تنے جو ہوگا اتنے ماشی دے کو آرہ کھت کھمیاں مٹھا اتنے ہوگا کھے اتنے ہوگا آپو سوئے نائن نائنی پیتے تمائن لے لاتی نائن نائنی پیتے تمائن لے لائے نائن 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 باشی لے اتوی نیگا نیتی تسا پھوٹے لوشی ما اری نائیں گا پھر مٹھا اسلام تادنا مالے کورو میں چھک رہے گا نی منافق سورہ شیجے رہے عبداللہ بن سلول عبداللہ عبی سلول سورے پوکو دی پوکو گا یہودی گاؤں لاؤں توہا نیتی بالو لے ہاں توہا اچھے نیم کاؤں لاؤں اس رو مسلمان یاں ساؤں بھی رو مسلمان نینے نیرے دائمیں اچھے ماں توہا یہاں نیو تھا اسلام نیم کاؤں وہ لولا رہے
ay apo ma tu ba lo le musliman ni ne pe no musliman lo da me kafir muslim ne pe a chan si di ne musliman ni ye le we zaga ri o tu ba lo yor ara ki kurame se le se ne khita ni di munafiq sura ro si ko si de si le si me ma tha ma qiyamah ni ki munafiq si le samare kya bole ma tafsili ma ba jo le munafiq di kini ma si hu de munafiq ye a yi che ni be si de ma hu tu lo din lo munafiq si de di ne le si de ba lo si da အဲဒီလိုမျိုးပဲအစ္စလာမ်ရဲ့အမီရောခံထားတဲ့အတိုင်းပဲမူနာဖစ်ခမရဒီကနေ့မနေ့တနေ့ကပဲဖြစ်တဲ့စကားပြောမယ်အပြာကြီးဟောအဝေးကြီးတွေမပြောမနေ့တနေ့ကဖြစ်တဲ့အကြောင်းပြောမယ်မထသာသနာရဲ့စကားဖတ်တဝါမစ်အလာဖြစ်တဲ့ဘာမစ်အလာလဲကူဘာနီထိုက်တော်ပုဂ္ဂိုလ်ကြီးကူဘာနီရဲ့အသွင်းမှာကူဘာနီမပြုဘဲကူဘာနီသားကောင်ရဲ့တန်ဖိုးပေးဆောင်ခြင်းလုံးဝမပိုင်ဖတ်ဝါဆောင်မှာပါရတာလေရှင်းရှင်းလေးရတာလေအဲ့ထက်ရှင်းအောင်ထပ်ပြောမယ်ကူဘာနီထိုက်တော်သူကကူဘာနီရဲ့အပြင်မှာကူဘာနီမလုပ်ခဲအဲ့ဒီတန်ကြီးကိုပြီးဆောင်ရင်လုံးဝမပိုင်ဘူးအဲ့ဒီလူကူဘာနီမလုပ်တဲ့ဂုဏထိုက်တုံးရဲ့အပြင်မှာကူဘာနီလုပ်ကိုလုပ်ရမယ်မလုပ်ဘူးဆိုရင်မလုပ်တဲ့ဂုဏထိုက်မယ်ပတ်စံပေးလိုက်ရုံနဲ့ကူဘာနီတာဝန်မကြည့်ဘူးကြိုက်တဲ့အဖွဲ့ကြီးပြောကြိုက်တဲ့မူတီဆက်ပြောဖတ်ဝါဒါပဲရှိတယ်မပိုင်ဘူးအဲ့လိုခမားထင်တာသာသနာမဟုတ်ဘူးဖတ်ဝါဆောင်ဒီမှာလန်ကြည့်ဖတ်ဝါအင်ဒါဒူလ်ဖတာဝါဆိုတဲ့ကျမ်းအဆွဲတုံးစာမင်းနာ955မှာပါရေးထားလေအကျဉ်သူကကူဘာနီဝါကျဖြစ်တယ်ကူဘာနီမလုပ်ဖဲနဲ့တန်ကြီးပေးဆောင်လိုက်ရင်မပိုင်ုံနဲ့မကဘူးအဲ့ဒီလူဟာကြီးနေတဲ့အပြစ်ဂုဏကိုကျူးလွန်တဲ့သူဖြစ်တယ်ဟာအူဒူဖတ်ဝါဆောင်းနဲ့လာပြောနေတယ်ခမရဲ့အခင်ကအဲ့လောက်တောင်မရှိဟဝါလာပေးလို့ရလောက်တဲ့အခင်ရှိရလို့မရှိဘူးခမဟဝါလာပေးတယ်ဆိုတာကပညာတတ်တဲ့လူတွေကိုပေးရပညာမရှိတဲ့လူတွေဘာမှဟဝါလာဆိုတာပေးစရာမလိုဘူးခမတို့ဒီမှာအူဒူဖတ်ဝါဆောင်းရဲ့ဟဝါလာပေးတာတော့လုံးနေပြီမြန်မာနိုင်ငံမှာကျွန်တော်တို့နိုင်ငံမှာရှိတဲ့ဥလမာတွေစော်ကားရတာမဟုတ်ဘူးတခုပြောလို့ရှိရင်ကိုကကိုတော့အရန်တက်တယ်ဟာငါတော်တော်တက်တာဒီကောင်ကအိုဒူဖတ်ဝါဆောင်းနဲ့မြန်လာပြောနေတယ်ခမားမှာအာဘီဖတ်ဝါနားလည်နိုင်တဲ့အီချင်းရောရှိလာအဲ့လိုမင်းကြီးကျွန်တော်ရိုင်းနေလို့ပြောခမားနားလည်တဲ့အတွက်ဘာကြောင့်အွမ်မတ်ကိုချားမပြရဲခမားနားလည်တဲ့အတွက်ဘာကြောင့်အွမ်မတ်အရှိမရက်ပြီးတော့ဒီစကားကိုမပြောရတာမပြောရင်းချင်းကမတိလို့လားဒါမှမဟုတ်ဖုံးကွယ်လို့လားဖုံးကွယ်ရင်မတ်တာအဲ့ဒီဖုံးကွယ်လို့ပဲကူရာန်နဲ့မှအလ္လာဟ်ရှင်နဲ့ကယေဟူဒ်နဆရာရဲ့ဖုံးတော်ကြီးတွေကိုဘာလာအမိတ်ပေးလဲမင်းတို့ကလူတွေကိုကောင်းရညွန်ချပြီးကိုယ့်ကိုမင်းညီလာတယ်တကယ်တမ်းမင်းတို့တွေပြီးတယ်နော်အလ္လာပြောနေတာခမရဗာနဲ့ဒန်လူဖြစ်သွားပြီလေယေဟူဒ်နဆရာရဲ့ဖုံးကြီးနဲ့ဒန်လူဖြစ်သွားပြီခမရအစ္စလာမ်ရဲ့ခေါင်းဆောင်လို့ဖို့လုံးဝထိုက်ကန်တဲ့လူမဟုတ်ဘူးဟာစကားကိုတိရပြောမတိဘူးဆိုရင်တိရလူပြောတော့နားထောင်အူရဒူဖတ်ဝါနဲ့ဟိုဖတ်ဝါနဲ့ဒီဖတ်ဝါနဲ့ခမရအစင်အလောက်ပဲရှိတယ်နိုင်ကြီးပြောတာမဟုတ်ဘာမှဖြစ်လို့ပြောတာမဟုတ်အဲ့ဒီလောက်ပဲရှိတယ်ဒါတော့မှပြောပြမလို့ဒါစကားကိုအလွတ်တန်းပြောသွားတဲ့ထင်မှာဆိုလို့ကစာအုပ်နာမည်ပါလေပြောလိုက်ရခြင်းဖြစ်တယ်အဲ့တော့ဘာရေးထားလဲခမရကြိုက်တဲ့ဆွမ်းဆံမကလို့ဘာပဲစီဆံလူလူဘာလူလူအဝိစာပေးပေးဘာပေးပေးခမရထင်ရပေးတာပဲဖြစ်မယ်ဘာမှအရာရှရီအတ်ကခိုင်းတာမဟုတ်ဘူးကူဘာနီတာဝင်မကြည့်ဘူးကူဘာနီတာဝင်မကြည့်ဘူးဟာခမရဒလောက်အောက်တိုင်းကြသွားပြီလားမွတ်စလမန်နေကျွန်တော်မေးမယ်ကူဘာနီလုံးမဲ့ပတ်ဆံဘဲမွတ်စလမန်နေဒုက္ခရောက်နေလို့ပြရမှာလားမထာအစ္စလာမ်ကအရာတင်ပေးရမို့တမန်တော်မြတ်ဆက်စံဟဒီစ်ကဒူနေတဲ့တမန်မြတ်ဆက်ဟဒီစ်တော်တော့ဘာအမိတ်ရှိလဲမွတ်စလမန်တယောက်ဟာမယုံရင်တိရမီဒီကျမ်းမှာလန်ကြည့်အဲ့ဒီဟဒီစ်တော်ရှိတယ်တမန်တော်မြတ်ဆက်ဘာအမိတ်ရှိလဲတမန်တော်မြတ်ဆက်အမိတ်ရှိနေတဲ့မွတ်စလင်တယောက်ဟာတယောက်စာထမင်းရှိရင်နှစ်ယောက်စာမိရခမားစာနဲ့ထမင်းတဝက်ခွဲပြီးကျွေးခိုင်းတာဒါအစ္စလာမ်ဒါဒီခမရကူဘာနီလောရမယ်ပတ်စံကစီရေခံနေဝဲပြီးလူရမယ်လို့အစ္စလာမ်ကမခိုင်းဘူးခမရခိုင်းတာခမရသာသနာလားခမရသာသနာမဟုတ်တဲ့အတွက်အစ္စလာမ်ကောင်းနေမတန်နဲ့ကူဘာနီရဲ့ပတ်စံကိုဒီမှာတုံးလို့ရတဲ့ဆိုတဲ့ဖတ်ဝါမပေးနဲ့နားမလဲနားလေတယ်လို့မေးခမရကိုယ်တိုင်ဖတ်ဝါပေးနိုင်တဲ့အခြေအနေမရှိဘူးမှတ်ထားရမှာပါလေဖတ်ဝါပေးတဲ့အလောက်ကမုတ်တီရဲ့အလောက်မုတ်တီဆိုတာဘာလို့ခေါ်တာလဲအလ္လာဟ်ကိုတီးတီးဘင်းကိုတီးတီး
شريعت نے حدیث کے قرآن نے آلوں و اشیمہ چھا بھی فیصلہ لونہ انہیں دن و مفتی لکھوڑا کمیا سنت یا رائے سائے یا رائے مفتی مہوو مدھا کمیا رو امیائی کمیا رو اشیمہ مفتی لے پہ لن بایو یہ لوں نو پہ لوں دین گو پھیلو پھیسی اکھولو حرام کیسا چولو نیرا مفتی پھر بھی مپیو ہیں ارابا مفتی ارابا مفتی لے مفتی مہوو ارابا باپیو لے مفتن ایلو لو باکھو مالے مفتن مدا خمیارو لے ایلو لو تے مفتن سر سلام علیکو فتنا گو بالو کو لے دین گو پھر میں اتوین یا دو نمبر تے مفتی زوگی بلو مفتی لے لے مپیو یہ ادا دین لے چوکو امت کو چھاپیا ہے قربانی اتما قربانی ملو پھر پسند لوئے مپائیں بھو پیو یہ یا پیو پیا یا پیو گو لو رے ای امت آلوں لما نیرے اپی نمبر تی ای مفتی رینے ای آلوں نی کھایا اللہ سے میں کنو رو گو ٹھینک پہ ہی نو مبالی اور اللہ سے میں آگو با پیو لے مدھانو آیت ما اللہ سے میں شیشے لے پیو لائی دے نا اللہ کا لوان مورے دین گو بے بھی لو لائی دے دینے بے احکام بے مسو اللہ میں دھارے ای احکام گو اللہ امین سو بیرو سوٹیا میں بے کافر مشرک کئی کئی مجائی کئی ولو کری حل مشرکون ای کافر مجائی لیں گا دا ہری تارنا لرمو اتنو لوگا میں سین سینے بے آیت ما ای تھے سینے دگا مشیر میں شیرو اور باتی آلے چنو حضرت تھانی رامت اللہ علیہ دگا لے دکھو پیو گیا حضرت تھانی رامت اللہ علیہ پما دکھو یہ دھا رہے با یہ دھا لے سوئے کنا رو پیو اٹوئی لیاں دو نے اٹوئی لیاں دو بلاو سو لے سوئے کھو دگا ہوں سی دے کھو کھو میں مولا ملا اکونوں جمع آئے لے کونے کھنیا تو ٹیسٹ لولا کیا ماہی لے کونے آلوں کونے کمیا تو یہ اتاؤں نہیں ہو نیا لائی کمیا تو یہ اتاؤں نہیں ہو نیا لائی نیا تی دعا دو شئے تو اللہ لائی دے پیان آئی لائی دے ما پیان آئی نہیں ظاہر بے اپنے مائی میں دلاؤ لی لو لائی تان رو باما مکھل لاؤ پا اولو مٹھے نے تو ماہ شیرے پیان آئی چھن بام جی اپنے ماہ آلوں کیا ماہی کونے دائی ما پیان آئی نہیں چھنی بھیلو کونے نے ای اتائی اپنے ماہ سوشا مو پھلے ایلی تھا پو پی رو رے اپنے مائی ماہ سوشا مو پھلے اپنے ماں دلاؤ کلے اتاؤں ہی نہیں لائتا باما نالے میں نہ ہو توی لے میں تھوٹا رہو کھانا کو اکاؤں یا پہنوں میں آ رہو سو یہ نے اپنے نے ماں تکو کو چھو یہ نے بھلو لو ایلی ہاگا شیر سے دعا ماں کمیا رو سے پیسی دی لے تو نہیں جا کمیا پیسٹن دو پیتی لی وے کارے نے ارہا پھر اٹھا لائی جی کمیا کام دعا رہو ہاں کمیا کام دعا رہو ارہا باتی آلے پیتی لی لے اپنے ماں گا یہ چیزے اور اتوین نے ماں شیرے کھا گا لائی پی سا بھی سنے اراؤ بالو کو دیمک دیمک تلا چھا بالے والو والو اپی ماں کی نائیں ڈیٹائی میں شیرے اٹھے ماں چھا سا ایلو اٹھے ماں چھا سا نی بھی سنے ملا ارا مکھائنو اور بالے اسلام ماں اکھولو میو لولا بھی سنے سا تیرو ایل اچینیاں گو پیرے لوہا گناہ کبیرہ گو چولو نے دو ای نوکنے ستی مطی بے نے ممی بے لائٹے لورے گا لے تو یہ نوکو مطی بے نے ممی بے لائٹے پر گناہ چولو نے دو آلوں اپو ماں توبہ لازم تھی میں ای لو گناہ چولو دھا رہے جو ملائی اکھو قربانی یہ چیندی رے ای قربانی یہ اپنے ماں پیندی امیان زور قربانی لو ملو بھولا اللہ اسی میں پتہ نہیں عذاب لا میں یوں مسیح نے میں شروع تو رو جنو مٹھا بے عالم ماں اللہ یہ عذاب کو خدا کی قسم تان آئی نے ایچھے مسیح کمیارے چابو رے فضائل آمال ماں اچھے نین چابو رے اکھا کھا چابو رے حقیقی جی بھی اللہ اسلام جو آتے ہو پھیسی بولا رہے چھے ماں تو رو جن دبا بلاو شی لے نیسی تمہیں اللہ وہ ممیل نیسی تمہیں نیسی تکھا میں دے ملا اللہ اٹھی اللہ وہ ممیل ایلی تو رو جن اینگا نساب شہے اللہ اسی میں بات کھائیں لے ایلی تو رو جن اینگا نساب شہے اور چنو رو مٹھیں لائیں نے کمیا ہا آلم گا تالائی ماں بے آلم ماں اللہ عذاب کو تانائیں نے ایچھے مشیو کو تاویں کو تی کوٹاویں کوٹی مدھانو قربانی واجب چھپا لے ملو بھوس ہوئے تمہوں نے سے زمبا امیشی لے قربانی واجب چھپا لے ملو کے دو نا کو روئے عید گا مملانے دعوہ عید کو رو ایلو لو چی آو مچی نا کو روئے لازی نماز اٹوڑو مپھانے بلو دی چی مارے وہ عید کو تمہوں نے سے امیشی ڈالے مدھا قربانی کنورو کھمیارو یہ تاہوئے مہوو کنورو کھمیارو پیولائی دے تم ملائی دیتا ہوئے مہوگو اللہ گا قرآن میں تھے بھی تم ملائی دیتا ہوئے ارو کھمیار تھے یا ہاں ہاں دارو نرو پسن پیلائی لے تاہوئے پیرا بیلو مٹھینے پسن پیلائی دیں تاہوئے مچھیو تو یہ احکام گا تو نیا نے تو امین نے تو شیرے کھمیار چی زکاة سوئے چونگوئے پیلو پائنے قربانی چونگوئے پیلو مپائنے قربانی یہ میاو کھیں تیہ چوبی رو کوئی نے الفانی قربانی لولے قربانی اٹھا مگیا ہو چاہیتے مفتی ہوں میں
قرباني أتا مميعوكو أي تارا كميا ستوني جوبي سليا ما قرباني لو أتا مميعوكو ماتا كميا رو جاوني و بيلو رو ملا جاوني و بيلو إلا ديكا تمم تريسان و ويتي بيلو سو أي توني أتما أي تريسان توي كايا مي ماتا يين كميا قرباني ما باي مو تاغان بيلن دقا ما باي مو توي كا جين و قرباني لو خو توي كايا مي بيلو رو بلوبا اني كان تويكا تمامسها هديه تبوما امشي كورباني ايدني ما تويني كاجي امال تشيري امال نيميتي امال اللعيته ما تقوى مشي اروكنيا كورباني كيسان افتكر نوتالا اني كيساري شيري نوتكو جنرال باجالي كمي امادا بابيولي زيت بوزوري فيولا كورباني بو زيت بوزوري بسلوطه بما اقيم اقيم بولو مينا يولي كافر كيدي باجاؤں نے کنو اکو شیم بیانو باجاؤں کھل لے گو مدہ نبتی کا یہ سورہ ادھے بے با یہ سورہ شیطان گو پیورا مکاؤں سوہ میسا دیتھاری گو می ادھے ہاو با لو کھولے یہ لو کھولے اردو لو بلو کھولے بھلی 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 کرانا اردو لو ہندی لو بھلی کرانا لو کھولے اراغو میما بادا نے پیائے یہ پوزو رہے لو کھولے یہ پوزو رہا گا لوکا ما اونو اپنے شیرے دودائیں تھا ما دا مکاؤں باجاؤں مکاؤں نہ لے ہی مکاؤں سو آگا ایلی جمع مپوزو جی ایلو دوکھا پی مطانو اللہ سنیا کا قرآن مبا امی شیدہ لے کنو شیف جا میں نمبر تکا شیف سورہ ایلی سگلوں گا اللہ گو تونگی مپائیں گو ایلو نیو تونہ گو اپن ممین جین گا اگر تھانگی رامت اللہ بیشتی دی ورما یہ دارے اویل ساو اچیزی دی مبیو بیشتی دی ورما بائی دارے کفر یہ لوگ یہ تکھو گو چینہ چھینگا لے کفر بے لوٹیا ہوا کافر تلو میں او ترو لو ڈالے ترو ترو پو ڈالے سیما پو اے لو چینہ لائی چھینہ لے کافر بے مشین ہوں لا اور دا اصول بے مٹا دی اصول گو دی اوبرے ہو سیما دا کافر تیا وہ کو اترو چینہ نہیں بھی اور دا ترو لے دلو پھتے نہ بے کھمیا رو چاہ بورے ملا باپیوں لے کنو تکھو لے بیان ماں تھے پیو بھی روائے تے نینگے ہی تیا ہو بو لارے پھون جی گو پو بھی رو چاہی دے بدو تھے لے جہاد لو پھو لارے مجاہد تھے اور بدو پو کہی دا لے کفر کو پو کہی دے تو کافر پھر دے ایتے شینے فتوا مسیح ایتے شینے فتوا مسیح نوٹ ہے حدیث تو دبوں پیو بیا میں حدیث تو ماں لاشی دے بیدو گا فاسق کو چھو چھو لے ایلو نماز چھنے باگے تو لے فاسق کمیا ماں تھا شارو کھان کابو لا شارو کھان پیو رہ دلو ترو لارے ترو تو رے مدھا ای چھو چھو لائی دے سکلوں نلوں نے اتو دو توبا فاسق پھے شارو کھان نے اتو دو جہنم ماں دوا مدھا بلاو چو کیا کون ہے کی داگا کمیا تو ماں شیرے چھوڑے چھوڑے پیو رہا دن فاسق کو چھوڑے پیو رہے پھے تو لے فاسق پھے کمیا بلاو چو کیا کون ہے کمیا پیو رہے نرو مسلمان نے کو مکاؤنا گبابو ماں مسلمان مکاؤں ہی کاؤنا بدی شیدے اکو اللہ پیوں لینا دی دین بے کاؤں میں دی دین بے لوان مو یا میں شینی لاو میں شیدو دی دین بے لوان مو یا میں دا مجاہد تی شوئے نالے رہے دی دین بے لوان مو یا میں شوئے ادھے بے بالے لے ہری دین کو لوان مو آن لوگا ماں مسلمان نہیں ہے اللہ اور چی اکو کمیا با بیو رہے ہاں دا تو آرو چھوڑا بے تو آرو لارا کمیا اینو فاسق کو لارے پیوئے نو ماں فاسق پہ اور مدھا میں شروع دین ماں چنورو اتوی توا ماں محبو اور جدی دھایا میں اے دائیں میں اللہ شنے چنو میں قرآن امیاو امیا ماں اے لو اتوی نے ماں لائی پیرو ماں اسلام اکو چنو پیو لائی بھی پیو لائی بھی جو ہاں ہاں دین سیا اکن تھا تب ہمی تائیں تائیں نو یو باپھے ماں پھائیں دوا میں تالائیں میں چو دیتے میں باپھے لے کھمیا بایا لے پیو نمبر تے کھمیا بایا لے پیو باما میں مدھا تکو کھمیا یا رہے دین کو نہ لے رہے لونی یہ نیتی انی ماں تکو کھمیا یا رہے مٹھا گگار لے سو جی دوارے حضرت مولانا شیخ آمد گنگو ہی رحمت اللہ علیہ با امی شیلے دین پتہ بھی چلو چھے پیلو پیلا کھمیا نیتی پہ جی کیوں لائے اے لو اچھے نچھے جاؤں بے دین پتہ بھی پہی ماں پہ پہ ناشا جا کھمیا نیتی پہ جی کیوں اے لو بالے سورا اے اتائی میں تاگنا ہے کیسا ہے نپتہ بھی اکھولو ہوتا ہی نا دی تورا ہو جاؤتو نا ہو لو لو دا دیلو لو لو لا بھی لا پھلو چھتی لو بھی سے کھمیا اے اچھن نچھے دیا تکھو بے رہے نمبر تے تکھو گا حرام سالو حرام کھور ملو یعنی لا رگا دی رہا حرام کھور اردو لو بلو گل حرام کھور حرام سالو سانی نے اسا اسا مطن لو حرام سالو ایلو فتنہ لو دا چینے نمبر تے نمبر نی حرام زادہ ملو فیلا
Nita mapabe muikare tare be elu alolo be. Dingo pekino pionyamu. Tare nama alo chimare poku hazard mona rashida amat ganguhi ram tulale. Edilo turoze siagia amishi de babiole. Edi achen nache jong be dingo pelu pesilo me. Make a kamyako and mud halai. Canore look on of you say good and inshallah, summa inshallah. Kamyamon of the cattle be twata in the humasai. Twata in le, the humasai good, then a deritama bale. Kamyaba deritama, Kamyaga bale, Koko Sicilia. Haram salula, nami nefiga nitama bale, muitalula. Kamyama halai. Bin tagana nale, kamyao, any fina kunebeki. Din tarna unale du dai khmyao any sine bekine digo haram zada damo digo haram khul khmyao matha ko haram khul lu le makinya ne ko haram zada lu le makinya ne aro munafiq ne pato lashmi keno me qurani ayat to tuma ba amishia innal munafiqina fid dark al asfal minan na munafiq ti gare khmyao kya bula firaun asuzo me lu re jalma firaun zo ha da to lo sure ni tatto no yoten Namurut look your hadiko toro yangen, toro yoken. Namuruti firaun in a karan abu jahal atro sureko. Karan is you are in a consonger, mata, erite sure, and listen about me file. Jahannami also a hema. Also ma jokama munafi. Alano kuku king arelu. Firaun a tuya opposing. Firaun kuku alano king araroma and listen about. Azab ko tuthe show bhi bida. Dabo pao ni namaz. Baabiyo le, azab ko tuthe show bhi bida. Deen ma phello khe filo bhi, deenye na ne khaan bhi, atwene ma lai tui saare kha gao ni. Ayy munafik te ho chao Allah baabiyo le, sit darkin asfal. Ho au so, awezi ma, na ne kao ni re. Jahannam ga le, sitha shi de, kunna tagu la shi de, kunna tagu ra apolo aani liya, mini dama pao. Janoro, yango ma nirelu re juti de, mini dama pao. Apo dati yani sa ye, patama loa duti ala, kunna loa shi de. Apo zon loa ye namega jahannam. Ayy jahannam ma musalman niyo cha. Apie shi de musalman niyo jahannam ma cha me sene. Ara apo zon wa, ayy ye namega jahannam. Ho au so na bashi ka, ara bentil asfar, ho au so ma shi de, ayy nam bashi ma munafik tiyo cha. Aro, Sauto ma bayi thale si, eri au so ase ma munafik tiyo cha mere. Eri ye apo duti ase ma firaun go cha me. Tiro tu kunyi de firaun ye nao lai tari go cha me. Eri ye apo nabat to ase hao ya maare, tu ye apo ma mushrik tiyo cha me. Firaun ye apo ma, Allah ne sanke me lukte mushrik tiyo, Allah ne tu thak go gwere mushrik tiyo cha me. Eri apo ma jaheen, eri apo ma sakar, nama zahab, dekhi ge. Bama tagana mesin di dene ke maze khmyaro alwe gao ti au pyo ne she kumune kumune ya khaya ba le pasan kumune ya khaya ba le pasan pasan shi a long ya badu ma ba ma mulu ara kumune ka di dene ke maze la mazhab ai la mazhab te be ma cha ma le sakarma na du ko la zwa ma badu cha ma iblis ku iblis ka ma chi iblis ne tu ye nau lai tari ye au ma badu de shi le tagana mesin de gao ye fir au ye ای او ما منافق اور منافق کا ابلیس پھر لے سورے منافق کا فرعون پھر لے سورے منافق کا مشرک پھر لے سورے مشین لا مشین اور اپو ما ای اپو ما ہوتا ما ما بدل یہود تھی اسے ای اپو ما سعیر سعیر ما نصاراری گو تھا میں ای اپو ما نو سو اسیں گا بالے جہنم ای جہنم ما گا کنا کیوں نے ایمان شنی لے گا مسلمان نی لے گا اپی چولو نے دلی گو اللہ شی میں چھا میں اور چی Along Teka, but do a name zone, Munafi. A Kamyarema Munafika, she needs a Kamyama like Kamya Jokame. But do my Kanyao Kelu, Mayaro, who any Munafi in a Pepebulo Barmishi and Munafi in a Shenai. The Marmesa Ganya Kima, Mashia Dina, Masle Hatishi, then I did not Kima at a Pony Bobby, Dino Munafi, so it was tough for watching. Two in it, Tale. Two Matapuse Dima. Kamau kamari kina, kamia kya bula, ba mile, tanna ko baane kama, daiye nishi, daale nishi, koko ko, tatti rama, tatti ya yao dama bo, tanna ishi ma tobi jinko, tatti ya me aula, khalile naale re, yule naale, daali me musalman ga aram ho. Apli lude kamia kafir lo, kyo jise, kafir yule naale re, kafir khalile naale re, tanna ishi ma jinko pe tima bo, Jai kukuh tertira bodha ayu logo. Mau ku musliman ka ayu epimu.
مسلمان کا بات والے حضرت طلحہ رضی اللہ تعالی نیا ایتھے نیا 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 کے والے ایں پانوں سو بھی داتے دو ادول ہاں نیا کے تیرا نیا میں بابے دا لے تیرا حضرت طلحہ رضی اللہ تعالی لینے کارے لیتے جگہ تھے تو اڑے یمبا ما نیا جائیں یارے تو جنے نکھے سچ سے اسوری امیوں میں سی دے یمبا پا جگہ تھے تو حضرت طلحہ رضی اللہ تعالی متیولا نیا لائیں تین میں متیولا نیائے پونیاں پیاؤں گوارے چیزاں نے چیزاں لائے تے میں جاوی میں کھمیاں بالو آمالے اتی کھائیاں ماں باتوے لے دین اتوے بدو تے میرا لے اسلام تمائیں آتے میرا کھمیاں اسلام تمائیں مطیم جو بزا پہ بھی کھائیں نہیں کوئی ماں کو کھائیں نہیں بابا پہ اپنا مشی بابا لے مپیو نے امت کو امت اسی اور گاؤں بھی تو آ سلام تے جواب کیا ہے لا آلو نہیں کھمیاں بابا اپنے مپیو لیکن کھمیاں امت یہ ذہن کو پھلو پھیسی ملو نہیں امت ذہن کو چلو چھسی لوگی دے کنو رو لو لیا رو نیما مہو بو این کھمیا نوٹا لے چولا ہے میں ہاں میں کھلے بیشی دی رہے میں کھاتے یہ بیشی دی رہے میں ایسے نہیں با مٹھا تمانو میں صلی اللہ علیہ وسلم کورو رائے جائش تکو گو ستہ تکو گو تمانو میں صلی اللہ علیہ وسلم تتو چھیشا چی دے دی ماں تتو کو پھے دیو ماں ایوی ماں امیر اپنے حضرت اسامہ رضی اللہ تعالیٰ نو کھانے ایچے ماں حضرت اسامہ یہ اتے کا سکھو ننے تھے مجھو سکھوں نہ نیتے مچو ہوں بالے تمانوں میں سے سمدے کھمیا حکمت پورو آئی تمانوں میں سے سمدے کھمیا چیو آئی کھلے بارو امیر کھانا کھمیا لو نام لے گا کھلے گو امیر کھانا کھلے ما علی چھنشی امیر لو آم کھمیا نا لے آم کھلے سو بلو کھمیا تے دلو میا ہوں کھمیا رو مدھا کھمیا تی ما چاو لو کھمیا اتے چیلے تی ما چاو لی کھمیا تی ما چاو کھمیا کھمیا نہیں بدو ماں باما مپیو نے ذہن سازی ملو نے ارو امت ذہن سازی لو کی سوئے نو کنو رو ارو انشاءاللہ بزا پہی نیما مہو گو ارو نوٹ گو پیو جنا بالے امت کو کھلو کھلتی ملو نے امت کو کھلو کھلتی ملو نے ارو خونہ روان یہ پوزو رہے اچاؤں ہاں تا وہ دبیا نے چیان دوار ارو پیو آمے جو بابیوں میں یہ پوزو رہے لو پیو یہ تھی کافر چھتے باجاؤں لے اللہ شمیہ کا یہ مہو گو نمبر تے نمبر یہ کہ اکیلے مسلمان نے کہا ارا وہ ڈو کے بھی جواب مپیبو سے گناہ کبیرہ کے میں نمبر کے بڑی بیٹھے مالے علماء ری تھے میں آئین تینیا شینے تھے میں باجاؤں لے داگو نالے نہیں ہے ایل شین شیدہ گا آلم نے بے کمیا دیگنے ایل دی پوزو رہے سرے سکلوں گو مکان کو اکھے بھو اپھی مپی دے بھو سے منہ کہ اللہ اسی ماں پھیا مارو دبائیں لے دار میں لوگ کا ہی ماں چونپیا میں ایا مٹھا ایل مالے کے نو پیو دو آبی دو آئے اسا ماں یہ پوزو رہے سرے دگبا لو ماں مکان لو بیٹھے نے کنو پوڑا ہے مکان لو بیٹھے نے بھائیو لے یہ پوزو رہے سرے مکان سوا گو پیا مکان سوا گو بھائیو لے دیلو گو ست آیا رے دامو دی تابا گو ست آیا ارہ ماں گانے دوکھا میاو مہو بو تو دوکھا یاو دا اکے ایوی سکلوں کو لکھن لائے نو کھمیاری کو تاسی پیپ میں موڑی پھل قرآن آیت میں لے لوں لوں گے آیا سنکی نے بالے اللہ شنے امین شیدے نا اللہ یہ تھا ماں منو لوگ دے قربانی تویلے ملو تالے ملو بانو ملو نا اللہ لو جی نگا تقوا منو نا اللہ یہ امین بلو نا تھاؤں گے نا اللہ ارا لو جی نا اللہ لو جی نا تویلے تاری مو ہم آگا کے رو توی مپے تک توی مپے دوکھا پی اے نا سوری شیطان نے مل سارے گا بالے اری توی ماں مپے لیں اری لو دوکھا پی اللہ شنے امین شنے دا نا توی لے ملو تالے ملو کی کھمیا چنو دی سور کا دینے کھن ماں نتھاؤنے سلی ماں اللہ وہ ایلو نینے پھر میں سرا اللہ تی دا اللہ وہ ایلو بدگمان مسلمان لے لو میں سرا اللہ تی دا دا اللہ کا چوبی رو بابیو لائے لے پیو لائے دی دا نا اللہ ارارے ملو اوڑے کی قرآن آیت میں سن کے اللہ نے ملسا نے کوارا ارا اللہ تھا مارا بھی لو رام ہو اللہ جی نے کھمیا قسم دیں گی جو میں کھمیا نما نہیں ہم ہو دگبا لو پاؤں گی اللہ ہو سائیں گے خدا کی قسم اللہ شان ماں نہ دی ہے گاؤں لو اللہ پہ کھم جا کھمیا دگبا لو پاؤں گی سر جام آ گئے اللہ ہے گو اللہ عرش کا تصویر نہیں دو اللہ بے گو ماشی میں اے اٹائی میں کھمیا آ لو سائیں کے لے اللہ دیو مسائل کھمیا آ لو عمل لو لو لے اللہ گیو مکائی گو اے عمل لو چھینیو گناہ گنی شاؤں گیو اچنو رو کوئی پر کو بالے لو نی آرہ پھر دے ارو مدھا ممانہ ہیں تنہیں ہیں ماں قربانی ماں لو لو اللہ پر بام پھر دو دین اللہ یہ تھا ماں اللہ تم تھا رہے یاری شی اللہ تم تھا رہے یاری شی دے بلو میوں لے اکے یہ مبتی شفی صاحب یہ تفسیر ماں پھچی تو یا لے لوٹیا وہ اللہ اسے دین دکھو پی وہ تم تھا اے ایلو عمل لوڈا میاو بھو اے اسے ہوں اللہ تم تھارے اسے گیو میاو بھو سوے کنور میں ماں جاؤں ماں تیلا
အမတ်ပေးတယ်အခါမွေးပေးတယ်အမတ်၃၈မှာတယ်၃၈မှာဆိုတော့မအောင်ဘူးနံပါတ်လို့နေဘာနဲ့တက်လဲစီပီအာတယ်ဘာအမတ်လဲစီပီအာအမတ်နဲ့တက်တယ်ဟုတ်ကဲ့ရှင်းကောင်းနေတမတ်ဟိုကောင်းနေတမတ်အဲ့နံပါတ်ကိုတိုးပြီးမှအမတ်လေးလက်ပေးပြီးပါတယ်အောင်းပေးလိုက်ဟာအလတ်ရှင်ရဲ့ကလည်းစီပီအာအမတ်ပေးတယ်ဘယ်လိုပေးလဲဘယ်လိုပေးလဲဆိုတော့အဲ့ဒီလိုဒုက္ခတစ်ခုမှထည့်လိုက်တယ်ကဲ့
ayi chen ni lo tibi han lo ara amai ka ware kaung kaung tan tan shi ni ya le sia ma lai taung chu ye to ara amat ba lo le le to pe lai aku le pyo ni le ko lai ma yau nai mu se ba lo le sabar lo de dukkha de kaung dia ma thai di sabar ye ayi chen le pe de pi yin ayi ha wo power phi pi lo ma be po pe lai ai a sin taung po pe aro allah ye tham ma ga ro a de shi de tamat che ko allah pong la a myo myo ne phi ma be tabo pa ko Muslim do khmya chin lo ta win ne pya kaung ne chin lo ro myo ma soe a yin nong wa pali talong talong ma ya ne chi pi lo ma ta pali ma 150 60 90 ai lo lou de ta myo lou ma a kaung na ya so da da ha ta to ro ko win ne pya ma tha chin lo balaw a thi qurbani ne win ma le ai lo a thi chin lo paw ma musibat la ma khmya ro a win ma pyo chin lo ai ne a chaung pyo pya chin lo ai ma ni paung nya soa a thi a khe khe a nya yin ne chong de ya အကြီးမားတော့အခက်အခဲ၃လေးခုနဲ့ကြုံရတဲ့ဓာတ်ထဲမှာတခုပါဖြစ်လဲဆိုလို့ရှိရင်အဲ့ဒီနေ့မှာကျွန်တော်ရဲ့မိသားစုကစကားပြောတယ်ပြောတဲ့အချိန်မှာအေးပြီးလို့ထင်လိုက်ကူဘာနီအေးပြီးလို့ထင်လိုက်ပတ်စံလည်းအလောက်အများကြီးမရှိဘူးအဲ့တော့ကူဘာနီအေးပြီးဆိုတော့အိမ်မှာမဆွရာဖြစ်တယ်ဖြစ်ပြီးတော့မှမလုပ်လိုက်လည်းကူဘာနီလုပ်လိုက်အဲ့ဒီကူဘာနီကကျွန်တော်တို့နဲ့အများကြီးမလုပ်နိုင်ခဲ့ဘူးဒါပေမဲ့အဲ့ဒီကူဘာနီကိုအကြောင်းပြုပြီးခွဒါချစ်တဲ့ဆန္ဒကျွန်တော်မြင်နေအရာကျွန်တော်တို့ကိုယ်တိုင်ခံစားရတဲ့အရာကိုပြောပြအဲ့ဒီကူဘာနီကိုအကြောင်းခံပြီးကျွန်တော်တို့နှစ်ပေါင်းများစွာခက်ခဲလာတဲ့အဲ့အခက်ခဲအားလုံးကိုအလ္လာဟ်ကရေလိုပဲအလ္လာဟ်ဖြော်ပလိုက်ကျွန်တော်တို့အံ့ဩသွားတယ်အဲ့ခက်ကပုံပြီးတော့အံ့ဩကြရကောင်းတာပါလေကျွန်တော်တို့အလ္လာဟ်ရှင်တခြားကိစ္စတွေအများကြီးအတွက်ပါအလ္လာဟ်လက်ခံပလိုက်ခမားမတ်တာဒါကူဘာနီရဲ့ဘာရကတ်ကူဘာနီမလုပ်ဘူးလားအဲ့အတိုင်းနဟူဆက်ပြောင်းပြန်လာမယ်ခမားတို့ရှိကျွန်တော်တို့ရှိမတ်တာနော်မိတ်ဆွေတို့ခမားမယုံမရှိနဲ့ခမားဆန်းကြည့်လိုက်အလ္လာဟ်အတွက်ရောတာမရှိဒါနဲ့အလ္လာဟ်ကသတ်မှတ်ထားတာကိုတော့ဖြည့်ယူခမားကျွန်တော်ရှင်နေပါလို့မှာလဲဖြည့်ကိုဖြည့်မယ်ခမားကိုဒီမြန်မာနိုင်ငံမှာရှင်းရှင်းခမားကျွန်တော်နားလည်အောင်ပြောရစီပီပါအလုံး90တွေးချရမယ်လို့သတ်မှတ်ထားရင်90မပြည့်ရင်ဖြည့်မှာပဲအဲ့ခင်ကြခံနိုင်ရင်မလုံးနဲ့ခံနိုင်ရင်မလုံးနဲ့မခံနိုင်ရင်လုံးတားလို့ရှင်အဲ့တားတဲ့လူရဲ့တွေးနဲ့ဖြည့်ပေးလိုက်ရှင်းတော့အဲ့ဒီရှင်းတဲ့ကားမီတားရင်တားရလေတွင်းနဲ့ဖြည့်ပြလိုက်ခမရအာလင်ဖြစ်နေပါပြီရှင်းတော့ပြီအဲ့ဒါကိုလည်းအထောက်ထားနဲ့ပြောမယ်အလ်အရှ်ဘဝန်နဇာအစ်ဆိုအမူတီတိုင်းဖတ်တဲ့စာအုပ်အဲ့ဒီမူတီတွေဖတ်တဲ့စာအုပ်အစာပိုင်းမှာပဲအဲ့ဒီမဆလာတပုတ်လာရှိတယ်အာရွာတရွာနဲ့တရွာနဲ့ဆစ်ဖြစ်တယ်ပေါ့တိုက်ကြတယ်ခိုက်ကြတယ်ရန်ဖြစ်တယ်ဖြစ်တဲ့ဒီမှာတစ်ဖက်ရွာကကာဖီတွေကမုဆလမန်တယောက်ကိုဖမ်းလိုက်ဖမ်းပြီးတော့မှဘာလို့လဲအရှင်းနဲ့ကာလိုက်တယ်ဟာမုဆလမန်ရောပဲနဲ့အခုများနဲ့ပြင်မယ်ဒါနဲ့ခုံးမယ်ဆိုတော့အရှင်းမမုဆလမန်ကိုကာထားတော့ဘယ်လိုလုပ်မှာဟာဒီသ်မှာတားထားတယ်မုဆလမန်ကိုတိုက်ရင်ဂျန္နတ်ထားတာမုဆလမန်ကိုတိုက်ရင်ကုရ်အာန်မှာတားထားတယ်ဟာရာမ်အဲ့တော့ကုရ်အာန်ကတားထားတယ်ဟာဒီသ်ကတားထားတယ်အရာမုဆလမန်အချင်းချင်းနဲ့နှလုံးသားကလည်းလက်မခံတဲ့အရာမုဆလမန်တယောက်ကိုတတ်ဖို့အခုဘယ်လိုလုပ်အခုတော့မုဆလမန်ကိုအရှင်းနဲ့ကာထားတယ်အခုခမရကမတိုက်ရင်ခမရတို့ဆုံရှုံနေတာတိုက်ရင်ကိုယ့်ရဲ့မုဆလမန်ပေးပြီးတော့အာလင်ပြောက်ကိုအရှင်မဟာဥလမာဥက္ကဋ္ဌဖမ်းပြီးအရှင်မတင်လိုက်မှတ်ထားဒီငါဘယ်လောက်ထိကြတာလဲအဲ့အချိန်မှလဲအဲ့အချိန်မှလဲအဲ့မုဆလမန်ကိုတက်တဲ့နီယတ်မလုပ်ဖဲအဲ့ဒီကာဖီတွေကိုတိုက်ရမရှိဘူးလားအဲ့လိုတိုက်ရင်လည်းပေးသွားပါလေအဲ့မုဆလမန်ခမရဘုမအပြင်းမရှိဒါဖတ်သွားဒါမတ်အလာမကျင်းနိုင်လေဒါမစအလာပဲခမရဥလမာကိုအရှိမတင်လေကျွန်တော်တို့ကောင်ကတော့မစအလာနားတယ်တဲ့အတွက်ပါလို့မှလည်းနောက်ဆုံးကိုမရှိဘူးဒီကဲရှိရဲ့အတွက်အဲ့ဒီဥလမာကိုတော့ပြစ်မှာမဟုတ်ဘူးဒါပေမဲ့အနောက်မှာရှိတဲ့ကာဖီကိုပြင်းနေတဲ့အရှိမမိဆက်ချဆုံးလာတော့အလာမင်းကိုအကြံပေးလိမ့်မယ်မရှိဘူးလားတော့တက်တဲ့ညီရဲ့မလုံးနဲ့တည်သွားရင်မတက်နိုင်မရှိဘူးလားအဲ့ဒါရှင်းလာတော့မရှိဘူးဒါနဲ့ဒီကနေ့ကျွန်တော်တို့ဥလမာကကြောင်းညာဖြစ်နေအမတ်ကိုအရှင်းနဲ့ထိုးပြီးတရားရလုပ်လိုက်တဲ့ကိုယ်နေရာမပြောင်းဘူးမရှင်းဘူးလားဒီကနေ့မကျင်နိုင်လည်းမတတ်နိုင်ဘူးမကျင်နိုင်လည်းဒါတော့ပြောရမယ်
امت کو ڈزا گلو دے بھلا او پھر تل نہیں بازی تل ملو تل نہا اتنا کھا گاتے ملو تل نرو کیو گوے زالو میں ملو تل نرو اٹو شین تو نہیں کھائے بارے اٹو شین تو نہیں قران کا اللہ پیو ڈھرا باجو نہیں رہا ولا کرے ہن مشرکو اے کافر مچائی پا دینا میں اسلام اٹائیں شیخ نہیں کرا تیرے مچائی لو لو کے دو میں تیرے وارا بے کھیں بھی مچائی بولے گڑوں ٹاؤں بھی پھون دی ہوئے نا میں کلا پھون دی لو شین نہیں لانا گڑوں ٹاؤں بھی کھمیا ایاں نے تیرے پھا جے لو لو سی تو چھے لو لو کھمیا گڑوں ٹاؤں بھی پھون دی ہوئے لے کھمیا با بیو ما لے کلا پھون دی اور باتی آ لے کھمیا ہو وارا تیرے اتھی لے کھمیا ہو تیرے چائی ما مہوگو کھمیا چائی کلاو لو لائی پا دی یہود نصرانے پر تے اللہ نے کہنا میں قران میں تمنوں میں سے سمجھو بعد ہی پی لے اتیں تمنوں ما تھا لائی دے اے یہود نصرا اتیں تمنوں لو کو بے کھی کی نہ ما مول حتا تتبع ملت تو رے اتباع ملوتی ہے تو رو کیوں جگہ نام ٹھاؤ دی مینو اترو چائی ما ہو یہود نصرا ہو گئے اللہ نہیں لائی دا مو جی نے کھمیا کے نو یہ اسی ما سی ہے دور لے دی ٹائم نے اکاؤنٹ نہیں آ بدی تم ما کھائنا تاوی شیدے لو دائیں لوہ میں دا اسلام کا تمت تاوی مشیدے لو اسلام کا لے مکھائیں اے پوئے لے اسلام کا مکھان کھائیں کمیا مدھا پوئے لے مکھان کھائیں نو تکو کنو بیو مچی نائے لے مٹا نائے ارا لے حدیث میں تمہن میں صلی اللہ علیہ وسلم امی شیدے مٹھائی پین دوں گو لا تسنع المعروف الى غیر اہلی ہی مٹھائی پینے دوں گو گون پیجی ہا حرام پھٹے مٹھائی کہنے تو گو گون پل جیں گا حرام کھیتے کھمیا گو اکو پامی بدو ٹاؤں کھائیں گا جو اکو دین نہیں آرہی ہو آرہی داشریت کا کھائیں گا رہا کھمیا خرافات لگ گا کھمیا تے کہنے کھمیا تھویں بیرو لوٹے اپے کھمیا مٹھائی کہنے لیے اشیما چو لو اللہ عذاب پی تھا مدہ حدیث کو سینکے لو بے دو کیوں بے نبی وکنوارو کیوں ماں حدیث کو سینکے لو حدیث ماں پیورا مٹینے کاؤں گو مٹینے لوگو کو مپینے تو ماں بلاو اسی شیلے اللہ بے کو بادا کو للہ کھوئی شیلے سرا تو رو یہ اوبری رہ ماں پا چنورو یہ سے دھرام ہو تو رو اوبری ماں پا رہے چنورو بادا آیا دا لوگ دے چنورو تاپ کے تاں کرو سہنڈا پیا ہولا چنورو تاپ کے تاں سہنڈا پیا ہیں مت حالائے تو رو لے کالی میں پھیاب ہوئے کہیں سی کو دلو اللہ کرنے سوے بھی دانے تکھے دے کھو پی رو کھمیارو میسی کنو میسی میں پی بھولے دانے تکھے دے کھو پی اری نہ پونے رے اری پھونگی گا اری لے دے ہو دپی پوئی سوڈا اری لو پوئی سوڈے کاؤں گو ممالو بالو کھولے پوئی سوڈ پھو کاؤں گو کھولے اری لو پوئی سوڈ پھو کاؤں گو اپی مپیو گو بیما تاپ تا سارا کرو اپی پیو تے مسو گو اسلام گا مٹھا تاری پیے توے سو دے تارنا اسلام مہو گو اے لو توے سو پھوکا ہوں کیا رو اپی مپیو تو روہ رو ملا بھی سانڈا پیارا اے لو سانڈا پیارا ری گو لے رو ولو کری حل مشکو تو رو سانڈا پیارا یوں نے نینو گا دین گو للائی ملا رہے اللہ میں نہیں دا ہری دین بے لو آمو یا تا آیت تھے بے کھمیا بوا پتن کشو لوں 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 میں مٹھا تو رو گا بلو بھی کئی کئی مچائی کئی کھمیا لوگا میں الو پھر کھمیا لوگا کمیالو ہمیں الو کہنا باری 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 باما مپیونے تو رو چائی چائی مچائی کے اللہ با خائن لے اراو کمیا چنو لو آما پھر دے ارو چنو پیو جنے ادیجا بالے چنو رو گا منی کو کو پین منی کو کو بھے ایجی چھنیاں نی بھی لے بدو لے کو کو سین سے منافق تھے ما کو مپابو بالو ہمیں لے چوز آیا میں منافق تھے نی بھی سوئی نو مت آرائے فی درکل اسفل جہنم یہ او اوسوں اسے ما جو کا یعنی میں اللہ اس میں چنو رو گو ای اپسی سوہ نے اللہ اس میں آنو وہ تھیں تھیں نو مبازے نو تھا اللہ شیدے ایل جگہ تکھونے تکھوگا بلو اٹھی وے ملے سو یہ لے نی پاؤں کھونے آس اکوا وے شیدے ایل جہنم تکھونے تکھوئے اکوا وے بلو شیدے نی پاؤں کھونے آس اور مٹا میں سی رو ایل لو جہنم اچھی جی یہ اوسوں ما بالے منافق تھی وہ تھے میں اور چنورو منافق تھے پو اٹھے گا امیائی مو چنورو منافق تھے تو ما بالے اکو کمیا قرآن تازنا ہے زگاری نا رہا ہونے نا رہا ہونے ہاں اللہ دلو پیو آلا اللہ دلو پیو آلا لو سیدھے ما تھینی دے ناو تو مسلمان لوگی بالے ہوں دے جاؤں ملو فتوہ ساو دی ما کمیا میتی مفتی دیو لوٹی آو پر ہاں نکا نیکو لوگ دے سوچا یا رہ تی ماں مطی تو اٹھے نیرے یا اے لو سیدے ماں منی نو مو پھین اے لو کافر با جاؤں لے قرآن ماں اللہ پیو دا رہے تیاو مو نیاو نیاو مو تو یاو مو لے یاو کی جی پائے ہوئے قرآن کا پی رہے اے قرآن کا کھویں پی اٹھا رہے یاو کھمیا سیدے ماں آن دے دلو دلو اے لو یو پھین نے بھی سے کھمیا ماں لائی دے کھمیا نے لوگ دارے ماں ایمان مشیر
kamya allah te hikmat po pya ya aw kamya ba mlo le kinwa ba mlo le aro amyo tani de lo le di masala ba le pyo pya ya ma ma da ko ye yauk cha naw te mai ma yu lai lo ma kaung ni ni swe guna hi kabira ai naw ta mai ma ni ka mlo phe ywe ko ye yauk cha aw kamya pyo phara mlo ne naw ta lo di ni ka ne yu kamya alo pyo pai ngwe shi da ma alo ma pyo ba ne atai naw ta mai ma yu da aw a pye ni ni swe iman khatra shi မထားရမှာပါလေဟာဒါအပြည့်ကြီးရမှာအဲ့တိုင်းပဲဟလာလာကိစ္စကျွန်တော်ဟလာလာကိုပါလေကြည့်ပြီးတော့နှာခေါင်းရှုံဟာဒါလည်းအပြည့်ပဲအဲ့တိုင်းပဲခမားတို့ကျွန်တော်တို့အခုမြန်မာနိုင်ငံမှာမူကြာရင်တင်းလာပါပြီတဲ့ရေတိုင်းတဲ့လူပဲနှယောက်ရှိလဲလက်ညှိုးထောင်ကြောက်တယ်ဘာမူကြာရင်တင်းလို့ရေတိုင်းငါတို့ကညှိသွားမှာငါတို့ကထောင်သွားမှာပေါ့ငါတို့လာပြစ်မှာပေါ့မထားအဲ့ဒီမူကြာရင်တင်းကိုဘယ်နည်းကြီးမကူညီဘူးလဲခေါသားကြီးကစားခမားကိုကာဖီကဆုံးမှာအဲ့ဒါခါနီရမ်တလာလိုက်ပါအမေရှိလေကြိုးရမယ်လူအရှိမမကြိုးဘူးဆိုရင်နဲ့မကြိုးတဲ့လူရဲ့အရှိမမကြိုးခြင်းပဲမိမှုစွာနဲ့ကြိုးရမယ်အလားထိမ့်သိမ့်တော့ပဲပါ။ဒါပြောနေလေကြိုးရမယ်လူရဲ့အရှိမမကြိုးဘူးဆိုရင်မကြိုးတဲ့လူရဲ့အရှိမမနစ်ညို့မှုနဲ့အတူကြိုးရ။ခမရကြိုးလာအာစီယာစီယာစီယာသမ ्या မုဆလမန်နေအာလင်းလို့ကြခမရဘလို့ဆက်ဆံတာလေမင်းငါတို့ပလီရဲ့ဝင်တန်းနဲ့ဝင်တန်းဝင်တန်းလို့နေတကားပြောကြည့်ကြည့်ပြောไอ้บะซะขุดาติกะซัมมอลีตาปอมาเกลาวเรบะซะมุสลิมาอะคีนิกะลาวเรบะซะปะลีมาซีอาอีลุเตบะซะอ้างาเยปะลีมีละบาไซเลงาปะลีบางาปะลีมุตวาลีเดเปียวมางาปะลีงาปะลีเปียวเรกาวนี่บายอมโลปะลีแช่ตวาโรมายอกดาเลมุตวาลีเยอะลาวเบปะลีมาซีเลมุตวาลีเดเยอะลาวปอวานี่จอปีมาดีกาเฟปะลีเรยอกดาซวยไอ้มุตวาลีอะเปมะซีเจลอไอ้มุตวาลีบะกะนี่อัลลาห์เยอะชิมาชาฮาดะตีเมอินชาอัลลอฮ์ကနောစာဘက်ပြိမယ်အင်ရှာအလ္လာကနောပြောမယ်အလ္လာဘီမတဝလီပလီကာရင်တေတာအလ္လာတို့တာဝေကြပါလေအလ္လာမအပ်လုပ်လိုက်ပါဒါမှမဟုတ်ဒီကနေ့မတဝလီခမရကားဘူးနေမယ်ဟာတမန်တော်ရဲ့အဖိုးတော်မှာပြောတာပဲလေအလ္လာကာဘာကိုဖြတ်ဖို့လာတော့ဟာကာဘာကြီးကိုတဲ့အလ္လာဆောင်းဆောင်းနေမယ်သူ့အိမ်သူ့ဆောင်းဆောင်းနေမယ်ဆိုပြီးတွားခဲ့တာဘသူပြောတာလဲကိုရောရဲ့အဖိုးကိုရောရဲ့အဖိုးတော်မှန်တယ်ဒါမှမဟုတ်ကိုရောရဲ့အဖိုးကမုဆလမန်မဟုတ်ဘူးအမေအတိထားဖို့ပါလဲကိုရောရဲ့အဖိုးကမုဆလမန်မဟုတ်ဘူးမုဆလမန်မဟုတ်တဲ့လူရဲ့ပြောတဲ့စကားကဒီမှာအထောက်ထားမဖြစ်ဘူးခမတိထားမှာပါလဲမုဆလမန်မဟုတ်တဲ့လူပြောတဲ့စကားကဒီမှာအထောက်ထားမဖြစ်ဘူးနောက်တစ်ခုကအဲ့လိုကာဖီတယောက်ကပြောတယ်အလ္လာဟ်အိအလ္လာဟ်ကဲမှာပေါ့အလ္လာဟ်အိအလ္လာဟ်ဆောင်းဆောင်းလိမ့်မယ်ဆိုတော့ကာဖီပြောတာခမရပြောလို့မရဘူးခမရကာဖီမဟုတ်လို့အဲ့တော့ဘာပြောလဲဟာအလ္လာဟ်အိအလ္လာဟ်ဆောင်းဆောင်းလိမ့်မယ်ကျွန်တော်တို့ရှိမှမတွေ့တရားပါပြောလဲမင်းတို့မကနဲ့လေအလကားပြက်တနာတွေထွားသွားမယ်မတွေ့လီလဲကြောက်ပိုင်ဝင်မရှိအကယ်၍ပလီကိုဖြတ်ဖို့လာတဲ့အချိန်ကိုကအဲ့ဒီပလီနဲ့ပတ်သက်ပြီးရှာဟာဒတ်ကိုမတ်ပြီးပလီကိုကာဖို့ဒီကိုကာဖို့အလိုက်အင်ကိုကာဖို့ဖတ်လာတဲ့အချိန်မှာအကယ်၍မတွေ့လီကလာတားရင်ကျွန်တော်ဖတ်သွားပေးတယ်အဲ့ဒီမတွေ့လီကခုတ်တပ်လိုက်อินชาอัลลอฮ์อะรามะปัตตะบิรอละกะนอยะฟัตวาโอัลลอฮ์ยะอะชีมาละกะนอเปียเยเดอินชาอัลลอฮ์ซุมมาอินชาอัลลอฮ์กะนอกะวาปิเมอินชาอัลลอฮ์เอริมุตวะลีอัลลอฮ์ยะเองโกဖြတ်တာตูยะเองโกแท้เยตูกาเดอะชีเยเองโกဖြတ်တော့ตูมะกาวเอ้ยเป็ดောက်กะนอตัดเดกะนอဖြီးเมอินชาอัลลอฮ์ซุมมาอินชาအဲ့တော့မထာမိတ်ရှိလို့အဲ့ဒီမတော်လီလဲတားလို့မရအောင်အဲ့မတော်လီပါရှင်းပလိုက်အလ္လာဟ်ရဲ့ကုရ်အန်ကိုလမ်းပေါ်မှာပြတ်တက်ကောင်းလက်ကိုထားထားတယ်ခမားအသက်ရှင်ခြင်းကဟာရမ်ပဲအလ္လာဟ်ရဲ့ကလာမ်ကိုလမ်းပေါ်မှာပြစ်လိုက်တယ်။လောဟုတ်ဘာပြောလဲ။အလ္လာဟ်ရဲ့ကုရ်အန်ကိုလမ်းပေါ်မှာပြစ်လိုက်တယ်ခမရကြည့်နေဟာဟာခမရရဲ့စာအုပ်မှမဟုတ်ဘူး။ခမရရဲ့ညကာစာချုပ်ဒီကနေ့ညကာဖတ်တယ်ကျွန်တော်မော်လီဆက်ကခမရဒရိုတာဒရိုတင်းရှိမှာဆွဲဖြဲလိုက်ခမရကျွန်တော်ဆွဲထုတ်ပလိုက်နိကာစာကြောင့်နပြားမတန်ဘူးနပြားနိကာစာကြောင့်နပြားမတန်တော့ဆွဲချင်းခမရကျွန်တော်ပြဿနာရှာတယ်ဒါပေမဲ့နောဇ်ဘီလာအလ္လာဟ်ရဲ့ကလာမ်ကိုအလုပ်ပြစ်လိုက်တယ်ကျွန်တော်ပြောတယ်အလ္လာဟ်ရဲ့ကလာမ်လေခမရကိုကျွန်တော်တို့အရှိမအဲ့လိုကုရ်အာန်နဲ့အများကြီးရိုက်ပြီးတော့လေအဲ့လိုပေါ်သွားလို့ကျွန်တော်တို့ပါလေကုရ်အာန်ရဲ့တန်ဖို့နားမလဲတော့လေဟဇရတ်တီဟဇရတ်အဘူဆယ်ဒ်ဟဇရတ်တီحضرت خالد بن وليد رضي الله تعالى عن حديث تو ما امي شي دي كنو گو دے کانو نے قران پھچین گن نی تا گے دے اجا گا با لے سو جہاد لو چھو جہاد لو نی جہاد دے پتے دے قصہ یہ تی گو پاویں لو ساں لو ساں نے دے کنو ما قران تلاوت لو پھو راں اچھے میاں صحابہ ری سورا صحابہ ری یہ چھین دی گو حضرت عبد الرحمن اور زائر رحمۃ اللہ علیہ یہ تھا دے ما تکو با با لے سو صحابہ ری ما اٹھو اچھین گا گو شي دے အဲ့ဒါမှတခုတ်ပါလဲဆိုကျမ်းတော်မြတ်ကုရ်အန်ကိုအရန်တလာဝတ်လုပ်တယ်
ایاں تلاوت لو نمبر نے کا بالو لے پلی نسا ہو نمبر تو بالو لے اچھی ایاں تے اون اچھی نے بالے ایاں تے اون نمبر لیا بالو لے جہاد فی سبیل اللہ لو جہاد فی سبیل اللہ لو نمبر 9 نماز پھٹ اور کیو جنا بالے سے صحابہ ری لو دے لو جہاد لو دے قران کو ایاں تھے صحابہ ری داروما حضرت خالد بن ولید سرا بلو پو کو لے اللہ اے دارو لو اللہ تمن میں سے سمجھا بالے وے بھی تیجے دے پوکو گا با پیو نی لے قران نو مکھن نائیں لاو او جنو دی الو ما لو ہا دی الو کا ایے نہ کیو ہا بلو لے لو ما لے کنا رو کھنیا رو لو سین دا اے دی نی دین کنا رو سمیا او کنا کنا ترو سین دا تلا وی ہا تن نہ شی ما بلو تو ما لے ہا گون شی ما بلو تو ما کنا ما تا جا چھو سین نے دا چھو سین نے لو 373 یاو پھے شی دا ایڑی دو میو او بہ ما کافر مشرک کا مین با مین نے کلو او نے 1000 اپی لوڑے چیاؤں میں چھینے تتا میں پاؤ لنے کریا اپیے سوں دالن لنے اکوں پارے ابو جہلو لو میو گاؤں گاؤں دی کھننے سے اوساؤں نے ایلی لو کافی ٹکا بدر سے پوئے میں با جاؤں شوں دوارا را جاؤں شوں دوارا رو پیو جنا بالے چمیا چنو لنے چینی میں سے قیامت جاؤں دو ہمیں چنو رو بالے لنے لے آبو مسیحو پیلو شن بالے کمیا دی فرضیت لے ادا چھو مسیحو انشاءاللہ کمیا چنو آرو کمیا رو کنو اسکلے ملو گو فتوا لے مطلب دا میں چنو کو چنو فتوا پی رے ایرا کا چنو کھمیا رو سی آن پیو پیائیں بالے چنو یہ میسی اسی ما انشاءاللہ سمہ انشاءاللہ اللہ یہ بے انگو ما پھیدہ چنو میسی نے مچیو چنو تیرین دیگار تیا اٹھے انشاءاللہ چنو اللہ کو قسم کہیں گی چنو یہ نلوں دارے ما اللہ شیرے چنو ٹائم دے بیرو پیو رے انشاءاللہ چنو ماما مما نے یتیم کہتے لو کہتے فتوا پی ارے فتوا پی رے لو خدا کی قسم قیامت کے کہ کنو تیاسے میں مجاہدین دے کنو بجے نکو میں تمام دے کنو بجے نکو میں نبی انبیاء داؤد علیہ السلام کو کنو بجے نکو میں باجاو تائی کھیرا لے کافر مشرک نے تمام میں سے کمو کھو میں باجاو پورا کافر نے جہاد لو کھیرا لے باجاو تمام میں سے دین کو کاگے نہ لے کنو میرے میں صحابہ رے کو بھی کنو میں میں انشاءاللہ کھمیارو نے اینی کائیں سی میں ایلی فتوہ پیرے اے اناما ویفہ نے عالم ایلی مفتی ایلی لوی لے سی میں انشاءاللہ مٹھا کھمیار مٹھین لائیں گے اللہ اے ہو کائیں گے تی توائی کو کو تکی رہے لو پیورا دا ایو پیورا مسلمان پیاؤ کا بھلو ماں ایز غام پیونا ہے اللہ یہ قرآن نے پتے بلاو لے کنو کھنا کھنا بیان مالے تھے پیو رہے فیقہ سعودی ماں چی نیلا ہوئی رہے تھے ماں چی لائے جائے قرآن تو اوکو لینٹو ہی لائے جائے اے نیلا ہوئے کھمیا ہوئے ہیں تیرے کھمیا تین آئیں گے یقین چی رہے نو تین ماں اٹھے ماں ہو یقین یوں نے دیدے ماں ہوئے ہیں تین آئیں گے کھمیا ہوئے بھی اے قرآن کو کہہ رہے تین تیبلی کھن قرآن لے لاؤں گا میں کھمیا لے لاؤں گا میں تین ماں کو قرآن لاؤں تو آئیں نو تھے قرآن تو میاں ہوئے کھوڑا کھائی نہ بالے ای قران کو کیے تے مو اساں دوارے کھمیا بین کائی رو کائی انم دی قران دا لین لائے کھمیا الین کھانی ای قران کو مچاؤ سے کھمیا سے اینے قران جو کھمیا جو پا دوائیں کھمیا تاویں پی لے تے بھی کھمیا تاویں پی لے اللہ او کیوں لے یارے اللہ ایک کلام کو کہے اینے چنو تیرا با کھمیا اتے جو نے رو متے نے اللہ کلام کیا کرو جی نے چنو با متا پو بھی انو کا لائی دوارے سڑے اچھی میو تے یارے اسے اللہ ما یوق پا دی نے اڑو کھمیا چنو با لے کو فیصلہ لوٹھا نا با لوں ملے اللہ ہے ان کو لالا ہے بدو ماں اناؤ لے مکی نے بے لے مکی نے اشے ماں اللہ سی دے اپو ماں اللہ سی دے اناؤ ماں لے اللہ بے ماں لے اللہ بدو ماں مسی اللہ دوابے سی دے کھمیا یقین نے دعا کھمیا تیاؤ کو انشاءاللہ سمہ انشاءاللہ اللہ اللہ جی دے کافر ستن پو ماں لے اللہ لے موزی دے کنا چنو پیو گے رہے مسئلہ ماں لے تکھور و نکتہ پیلہ ہیں اللہ بالے سے چنو رو اکھولو نیو کنا پیو رہے مسلمان دیو اشے نکالائی دے کافر و کافریا انوکنی جو کوا پیا ما کھت دوارے سرے اکھیں گیاں باچیا ما لے اسی ما شلیے پوکو بلو اسی شلیے لے لے چیا اگر مولا مسعود از حل لو پوکو ملا عمر لو لو پوکو سینو چنو رو انہیں گے اتی کھانا با فیتنا مشو با جاؤں لے تو دیاؤ تی مسلمان لوگو یہ تتینے لے نیا تو دیاؤ کا لوگو یہ تتین سوئے نا مماؤ نیا ایلو پوکو سے نہ کھمیا سیندا لیا میں ایلو پوکو مو بوتا ما پوکو سے کھمیا سیندا دیا ملو کھمیا نیت کو اینا مارے پیے بھی تو با لو لائے کھمیا ناو تکو کیو لائے جہاد لو بو باشرت ما ملو تیلا جہاد لو بو باشرت ما ملو تکو بے لو رے ایمان ایمان سے چھیا ایمان سے مو بہنے کھمیا مسلمان بے جنے ہوئی چھا چھائنے پی جنت میں آ ایمان سے آرو چھیا ایمان سے چھے بھی ہیرا بھی کھمیا میں لو رو کھمیا بلوٹی حدیث کی مالا شیل ہے تمہارے میں سے مسلمی حدیث
ارے کئی تے علماء پھان بھی رو میں مجھے ما ارے حدیث مفا دا رہے این آئی تھا رہے عالم مپاؤ سال پھتے میں چی دا رہے عالم مپاؤ سا پھتا رہے عالم نہیں وہ میں مسلم یہ روایت مجھے ما ارے حدیث لا شیلے بالا شیلے آ لوٹی یو کہا رہے اکرے ما اپا تمہارے سے امید ہے اکرے ما اپا کہنے گنا رہے آلوں گو جہاں لوگ کھیں آپے ماف لوگ پلائیں میں اللہ کا سین اللہ ایو تماتھے میں باگے پھے جائے مگاہوں آلوں سیسی دیدنے توبہ پھر یا اللہ کنو اسے تابنا اتو اسے پہ کو لے کے میں توبہ پھر تے اکو ڈاتا ہی میں اسے اللہ ماں شہید پھر میں پھر لو یارے باما شرک میں سیو ہاں تو این لوگ تو اتنے نماز پھلائے ہو پھر بھی روما اللہ تو لوگی پھر ماں دو ہیں کمیاں قبر کے ہیں تو ہمیں بھی روما کمیاں مجاہد لے پھر ماں مو ڈیس پھر لے لے یا لو یا ماں مو گو ای لو زوے گوارے پھر ماں ملو حدیث ماں با امی کی لائے لے اکلی ماں اپا کہلے گنارے آلوں گو جہاد کا معاف لو لائے مشین ہوں لائے مجھے لو جہاد کا معاف لو لائے حدیث تو نوتی ہے مارا شیلے یہاں دو رہے دائے ایے او ماں جنت شیلے کمیاں اکھو کہیں آئیں جنت جا میں کمیاں اکھو بھی تل آئیں لے سواب جا میں بے بے ماں اشو ملی دکاؤں لے گا بلو بے لے میں شو نے شیندی میں یہ لے شو نے تیلی لے بابے لے اشو نے بے تیا میں ارو مٹھا جنو روہ میرا تکورا گری تھا والے حضرت جولائی بیب تکھیں گو حضرت جلابیب لے پیو رہے جولائی بیب لے پیو رہے حضرت جلابیب تکھیں گو تمہنوں سے چھلی مون لگا پیو رہے باپیو لے او جلابیب چیزیں چاہ سونا رہو ماں کافر کھنیاو کو اٹو خو بھی رو ترو رو جہنم پو بھی کوا جنت دوا ہے ایہا اٹھے موگو انیرو بنیاو لے کھنیاو یہ اللہ پر لے ماں سیرے اللہ ماں حضرت جلابیب تکھیں گا شہید چھلی تمہنوں نے خرسن بلاو کی ایری لوگے ایری ہنگوے اچھائی دوا لے سولو شی تمہنوں سے ملیے لیٹرو نے حضرت جلابیب تکھیں ماں کی تمہنوں نے خرسن ملیے لیٹرو نے دی یوکلہ کو ماں جن کھائیں آرے پوکو تمہوں میں سے سمجھو تاما پو کو ارادے مکاؤ تمہوں میں سے مال آتی ہو پینے مالے تمہوں میں سے کور ہو رہی تھا یہ اسی تینی باجاؤں یارا لے یہ اسی تینی یارا گا اکھونا روان لو یہ جاؤں تو دینا نو تو یہ کھا رہا لوری کو ستا دھاریو اللہ چاہی لو مو کھمیارے چنو رو اپنی مال آئیں اللہ باجاؤں جہاں کے امیں کھائیں رہا لے لوری بالو تا کھائیں رہا مو بھو کسار کے امیں لوٹا ہے پیانتا لو تمہ تھارا گا جازو ہیں پیانتا لائے ہیں جنوہ مشین آرے چنو رو اعتراض بالو لے لوٹیا کوتا ہے قرآن کا باقا ہے پیانتا پیانتا لو جو کھمیار سوڑ کا باتے لے کھمیار جو رہے لوٹیا کوتا ہے پیانتا ہے انہیں پیانتا پھنما تی دوارے لیشین آمہ مودا ہے تب ہی بالو مہبو قرآن کا جو ایلو پیانتا لو پیوئی تتے کہوں چی لائے تتے کہوں آ پچھائی شی کمیات تم راکھے نہیں کیا اتا سوئی تو انہوں اتا کھانا ہے اتا مکھانا ہے میں تمرا نیا اپیاؤ مکھانا ہے میں لومتا نہیں چھے ملا لومتا آؤ شریعت کا بات ما ڈالے تائے نیو تم ایلو کیوں لائے جائے پہ جاؤں لوتا ہوا جو زنا ملو نے زنا لو اتا میں شریعت کا کھائیں دھارا زنا لو اتا میں لو جو سوئی کئی نانتے آیا میں لو او سوئی گینے پاؤ بیتا میں دیکھیں یہ کھمیاں گا اسلام کو لنیو ٹھو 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 بھی رو تمیلو زنا لوٹے اسے لے کھمیاں ہوتا نہیں آگا گریں گا ہم مفا بولا یہاں گوں میوں مارے ہاں گوں یوں بھی کیوں نہیں لے بابیو لے مرگے یا سی ویجیا بابیو لے ہاں یہاں گوں میوں مارے تنی اپی ما چھولا اپی مارے شسے لے تی آگا ہی نو یہ میں آو تیرے کلیری گو اڈما چینا تو میں لا بارے مرگے ما بائیل تو میں لا پیوں نہیں رہا پیوں دیا بورا ارو مٹھا اسلام کا کھائیں نہ گا زنا لو ایک تم ہے لوگ اتا تھے ہم تو اب دو زنا لو میں ملو تو ہو اور اسلام تاگ نہ آگا حکمت نے انیزوں میں تا کھائیں نہ باجا لے لوری مٹی آو اگو لے کیوں نہیں رہے فتنہ رہے گو چھونی بھی گئی ہیں بالو منو پیان ڈائے پیان کھا بھی سوئے ترو نہ لے دو پیان کھائیں بابے لے تو نہ لے دو ہمیں کھمیاں کے نور سے آتے جاؤ ہمیں سی رہے باجا لے سلو سے لوٹیا وہ کھوئی کائی بولا رہے کوئی کائی کو کیے لا رہے کھئی ماں رہے کھمیاں ماں باما مشی بھی ماں چلے لے ڈوڑی بار گیلوں نہیں مشی تو ہمیں ہاں کیا آنی نے کون لائے ہاں کیا لے گئے تو چھو سونا کھویا میں میرے ٹون گا لانی لے کھوئی نو سو ٹون گا رہے ملا رو نو کیا میں کی بھی تیوں بابی لے ٹون گا کھمیاں اے لو جو ہاں سونو لو ہوں گی کھمیاں ہاں سونو لو بھی تھائنی جو رہے بینی مجاہد لام لے مدی مجاہد بھی لیائے لے کھمیاں رہے لو دوکھا بھی کھنا رو آپ یوگے دے اٹوین ہیں دوری بالے کھمیارو این لو ڈوکا پی ماں ہو اتنے پھانی پو آرانے ہو ڈبو یا بیرو ٹائیں آرانے کھمیارو این لو ارو این لو کھمیار چنگو لو آمہ بالے اٹوین ہیں مالائی شاہ بے گاو اٹوین ہیں دو لو ٹھین ہے ایک آو شیم بھائے
ไอ้กองบาลงไปตับไปเจอပြောတာไอ้กองตับไปกุนาไม่ผิดกูไอ้ลูกกองท้ายดีนกูอายายขี้ไข่นี่นะมัดดาโอตําลงในกันเนี่ยเข้ามามาตัดแค่เราครับเนี่ยได้เลิกไม่เอาดีขึ้นมาไอ้ไอ้อิสลามกูติดขาผ่าวล่ะดีล่ะไอ้ลูกชิงไปตับไปมาท้ายเอาท้าโลไม่เอาท้าดิส่วนไอ้ลูกนี่อารมณ์ทุกข์อ่ะอิสลามดูเตยอารมณ์ทุกข์อ่ะเว้ยรอบที่กูก็บาเลยครับเนี่ยเตยพูดได้มั้ยล่ะมัดดาခင်ဗျားကအကယ်၍ဒန်းတို့ပေါင်းတို့မနေဘူးရှင်တွဲနေထိုင်နေတမားတွေကိုပြောပြလိုက်အကယ်ဒန်းတို့ပေါင်းတို့မနေဘဲနဲ့ဖုံးကြီးချင်းမှာခင်ဗျားခေါင်းညွတ်နေလေအဲ့ဒီခေါင်းညွတ်ချေပိုင်နေလို့ဖတ်သွားပေးကျွန်တော်တက်တလုံးကျုံခံဖုံးကြီးချင်းမှာခေါင်းငုံပြီးထိုင်နေပိုင်နေလို့ဖတ်သွားပေးကျွန်တော်တက်တလုံးကျုံခံမယ်မထားဘယ်စာအုပ်မှမရှိဂိုင်ရူလာရဲ့အရှိမဂိုင်ရူလာပုတ်ကိုဆိုတာမပြောနဲ့နိုင်ငံတော်အလန်ရဲ့အရှိမနိုင်ငံတော်အလန်ဆိုတာလေးကားရတဲ့အရာအစ္စလာမ်ကလေးကားပဲပေးတယ်ဒါနဲ့ခေါင်းငုံပြီးတော့မဟုတ်နိုင်ငံတော်အလံဝင်လဲခေါင်းငုံပြီးတော့လေးကားတွေအလေးပြုခြင်းဟာရမ်ဖြစ်အဲလက်ညှောက်ပြီးတော့မှအလေးပြုမယ်ဆိုရင်တော့ရလေးကားရဲ့အနေနဲ့လက်ညှောက်မယ်အလေးပြုမယ်ပြဿနာမရှိခေါင်းငုံပြီးတော့အလေးပြုလို့မရဘူးဆီယာမရဲ့အရှိမခေါင်းငုံပြီးသွားလို့မရခေါင်းငုံခြင်းကအလ္လာဟ်ပြောတဲ့ငါအသက်ပဲကဲလေလူရဲ့အရှိမခေါင်းငုံပြီးတော့အလ္လာဟ်မကြိုက်ဘူးအဲ့တော့မှတ်တာခမည်းအဲ့လိုခေါင်းငုံပြီးတော့ထိုင်မယ်ဒူးတိတ်ပြီးတော့ထိုင်မှတ်တာနော်အလ္လာဟ်ရဲ့အရှိမဘလို့ထိုင်ရလဲအဲဒီပုံစံအတိုင်းဂိုင်ရူလာရဲ့အရှိမထိုင်ရင်ခမည်းကမုရှရစ်မဟုတ်ရင်နောက်တစ်ပါးခမည်းပုဂ္ဂိုလ်ကမုဆလမာအစ္စလာမ်ရဲ့ခေါင်းဆောင်လို့ပြောနေရင်းကအချက်မရှိလို့ခမည်းအလ္လာဟ်ရဲ့အရှိမဘလို့ထိုင်လဲအဲ့အတိုင်းဂိုင်ရူလာရဲ့အရှိမထိုင်တယ်ဟမ်ဒါကခမည်းရဲ့အကြီးမားဆုံးအဖြစ်ပါခမည်းအဒပ်မဟုတ်ဘူးဒါမထားဂိုင်ရူလာတော်ကဘလို့ဂိုင်ရူလာလဲခမည်းကုဖရ်အဲ့ဒီကုဖရ်တွေကိုအလ္လာဟ်ဘာအမိတ်ရှိလဲနဂစ်တ်နဂစ်မြတ်ပတ်တဲ့အရာဘာမလို့လဲနဂစ်လို့အမိတ်ရှိအဲ့တော့အဲ့လိုကုဖရရဲ့အရှိမခေါင်းငုံလေအဲ့တော့ဒီကနေ့ပြောရင်တော့အများကြီးပဲ။အွန်မတ်ကဇာတာပေါက်ဖြစ်သွားကျွန်တော်တို့လိုက်ဖာရင်လည်းဘယ်နေရာဖာလို့ဖာရင်လည်းမကြည့်တော့ဘူး။အလောက်အထိဘာဖြစ်သွားလဲ။ဇာတာပေါက်ဖြစ်သွား။အဲ့ဒီဓာရီကနေဒီထက်အဲ့ဒီပေါက်နေတဲ့ဇာတာတွေထဲမှာအဲ့ဒီဖြန်းတဲ့အာလင်တွေပါလေ။ပေါ်လာတော့ပို့ပြီးတော့မှအွန်မတ်ကပါလေအချိန်ကြီးစိုးသွားတယ်။အဲ့တော့ဒီကနေ့အွန်မတ်ရဲ့ဟာလက်ပေါ်မှာအလ္လာဟ်မေရဟမ်လို့တော်မူပါစေ။ခရမတ်တာအဲ့ဒီရခိုင်မှာရှိတဲ့မွတ်စလမန်တွေအတွက်ဒွါလုပ်ပါ။သူတို့နဲ့ပတ်သက်ပြီးတော့ခံစားချက်တွေဖြစ်သူတို့နဲ့ပတ်သက်ပြီးခံစားချက်မဖြစ်လို့အလ္လာဟ်မေကျွန်တော်တို့ကိုညောင်များစွာထပ်ပြီးတော့နေရာတွေမှာမပါလို့လိုက်လေ။ကိုင်လို့ကြည့်တာအလ္လာဒါကြီးပေးတာရိုးရိုးပေးတာမဟုတ်ဘူးအလ္လာဟဲ့လို့ကိုင်ဒီခါလို့ကြည့်တာကြည့်မင်းတို့အမျိုးတွေပါမင်းတို့လူတွေပါအဲ့လိုအလ္လာခါလို့ကြည့်တာဒီလိုမျိုးတောကရှိတဲ့လူတွေရဲ့မိတ်ဆွေရဲ့အိမ်တွေပါပါပြီးတော့လဲပါသွားရတယ်အဲ့ဒါဘာကြောင့်လဲခမားတို့ရဲ့အားလုံးရဲ့နဟုဆက်ကအဲ့ဒီလူတွေပေါ်မှာကြည့်တယ်အဲ့တော့မတ်တာခမားကျွန်တော်ရဲ့နဟုဆက်ဥမ္မတ်တဲ့အပေါ်မှာမတိပြင်းနဲ့နောက်ထပ်သူတော်ရှင်တပါးပါအမိတ်ရှိလဲဆိုရင်လူတယောက်အပြစ်ကျူးလို့နေဆိုရင်မှတ်လိုက်တယ်အဲ့ဒီလူကဥမ္မတ်ရဲ့ခရာနဲ့လောက်တာဘာကြောင့်လဲမုစလမန်တယောက်ကဂုဏာလုပ်ပြီးဆိုအဲ့ဒီဂုဏာရဲ့နဟုဆက်ကအားလုံးအပေါ်မှာကြာအပြစ်လာပြီးအလ္လာဟ်ဘက်ကနေဆိုအားလုံးအပေါ်မှာလာအဲ့တော့ခမည်းရဲ့ဂုဏာလုပ်လိုက်ပြီးဆိုနံပါတ်1ကခမည်းအွမ္မတ်ကခမည်းကိုပေးထားတဲ့အမန်ငင်းကြမှုဆိုတဲ့အရာကိုခမည်းဆရာနဲ့လုပ်လိုက်တာခမည်းကိုအထရာမုစလမန်ကိုအထရာကဘာကြီးရဲ့ငင်းကြရင်အဲ့တော့မတ်ထားမုစလမန်မုစလမန်လို့မနေဦးသေးဘရောမငင်းကြမှာမဟုတ်ဘူးခမရကြိုက်တလို့ကြိုက်တာလို့အဲ့တော့ဒီအချိန်ကရှင်တွဲနေထိုင်ရမယ့်အချိန်မဟုတ်ဘူးဒီအချိန်ကတော့လိုအပ်လိုက်ရှင်တွဲရမယ့်အချိန်ဖြစ်နေပြီရှင်တွဲတာတွေကများသွားပြီရှင်တွဲတာတွေများသွားလို့လေဒီကနေ့ကျွန်တော်တို့ရင်ခွဲပြီးတော့ပါလေသွားလိုက်အဲ့တော့ကျွန်တော်တို့အခုကရှင်တွဲရမှာမဟုတ်ရှင်တွဲရရှင်တွဲမှပဲပါပြသွားမှာလေကွဲရရှင်းသွားမှာဘယ်သူပါလဲဘယ်သူပါလဲကြားဘယ်သူလဲနွားဘယ်သူလဲဒါမှပါပဲလေရှင်းမှာမဟုတ်ကြားအုပ်ရောနွားအုပ်ရောရောပြီးသွားနေတော့ဘယ်သူပါအမြင်မသိအဲ့တော့မှတ်ထားကျွန်တော်တို့ရဲ့အုံတော်ထဲမှာကျွန်တော်နောက်ထပ်အရာတွေလည်းနောက်ထပ်ရှိသေးတယ်အင်ရှာအလာနောက်ဘယနေ့မှာကျွန်တော်အင်ရှာအလာပြောမယ်အဲ့တော့အလ္လာဟ်မင်းကျွန်တော်တို့ပြောရုပ်ဆိုရုံမျိုးပဲနဲ့ဒီနေ့အပေါ်မှာပြေဝါကရှောက်လန်းပြီးတော့မွနာဖစ်ချစ်ချင်းမှာအလ္လာဟ်အမြဲတမ်းအတွက်ထိမ့်သိမ့်တော်မူပါစေထို့နောက်မူဂျာဟီဒင်းကိုချစ်မြတ်လို့စေဂျီဟာဒ်နဲ့မူဂျာဟီဒင်းကိုကူညီရိုင်းသိမ့်ခြင်းနဲ့စိတ်နဲ့အတူကျွန်တော်တို့ကိုလည်းအလ္လာဟ်မူဂျာဟီဒင်းအဖြစ်လက်ခံတော်မူပါစေရှာဟာဒတ်ရဲ့မော့ချင်းမြတ်တော်မူပါစေဆာဘာရီနဲ့ကိုယ်တော်မြတ်ဆံရှောက်လန်းခဲ့တဲ့လမ်းပေါ်မှာအမြဲတစီရှောက်လန်းနိုင်တဲ့တော်ဖီချင်းမြတ်တော်မူပါလေဝါဆူလ်ဒါဝါနာအန်အယ်လ်ဟမ်ဒူလ illah ရဗ်ဘီလ်အာလမ်